السلام عليڪم دوستو، اميد آ توهان ٺيڪ ٺاڪ خيريت سان هوندؤ. سائين اڄ آياسين ننڍڙن جي فوٽو I D ٺهرائڻ، جيئن شناختي ڪارڊ بي فارم ائين ٺهندو آهي، هتي ٺهندي آ سائين فوٽو I D. ان ۾ ته ٿورو چئو اپائنٽمينٽ ٽنهي جو کپي، نه ٿيو. اهو ٻڌايو گاڏي مٽايان؟ نيون گاڏي وٺون توهان جي لاء. هي سائين گاڏي هنن جي آ، هن جي امڙ ڊرائيو ڪندي آ. جي پٽ. سائين منهنجي انهي شهزادي پٽ کي ويگو وٺڻ، ان کي پاڪستان ۾ ويگو چوندا ٿي. نه هو ٻي ٿا وٺو نه، جيپ وٺو ٿا نه، ايس يو وي. انهي ۾ تون اسڪول ويندي نه؟ هن گاڏي ۾ ڪاڏي ويندا هو تان؟ ٻيو ڪاڏي؟ واو، عبدالله کي ڏس خبر آ. سڌو ٿي ويهه نه، اهو ڪيئن ويٺو آ؟ بيلٽ هنيا اٿو؟ ته عبدالله کي مان وٺي ڏيندم اڄ نئين گاڏي. ها وٺي ڏيان يا نه وٺان؟ مونسٽر ٽرڪ. سائين ان کي ويگو جو شوق آ، هتي ان کي مونسٽر ٽرڪ يا ٽرڪ چوندا آهن. يا اها وٺون، ايس يو وي وٺنداسين، اها ڀلي آ. اهو به مونسٽر ٽرڪ وانگر آ. ٽيسلا، ها ٽيسلا بابا وٺندو پنهنجي لاء، توهان جي لاء نه. ڪهڙي؟ ٽيسلا تائين ٻيون گاڏيون اچي وينديون کوڙ. ها ڪهڙي گاڏي وٺندين؟ نو مونسٽر ٽرڪ. نه اڙي اهو هنن کي ڪنسٽرڪشن وارن کي هوندا آهن. ته سائين ڏسو هنن کي ناهي خبر ته گاڏي وٺڻ ڪيڏو وڏو چئلينج آهي ڪافي ماڻهن جي لاء. انفيڪٽ منهنجي لاء به هيو 25 28 سال. هي اڄ سمجهن ٿا ته گاڏي وٺڻ، ڇو ته هن ننڍي لاء ڪوئي معنيٰ گاڏيون جهاز الحمدلله اهي شيون هي چوندا آهن not a big deal, هنن جي لاء ڪا وڏي ڳالهه نه آهي. ته هنن کي بس خوشي ڏيڻ جي لاء ته هنن کي اڄ ورتو آ، هلو ته گاڏي وٺون نئين، هيء ڏيون ٻي وٺون، تمام سولو. هتي ڏسندؤ ته ڪجهه منٽن ۾ جو ڪم آ. گاڏي مان آلريڊي هڪڙي سليڪٽ ڪئي هيم، توهان کي اڳ ڏيکايم به. ۽ توهان کي گذارش آ شيئر ادا، هڪڙو شيئر ٿي وڃي. ۽ ڪافي دوستن کي سائين الائي ڇو نه تڪليف ٿيندي آ، چوندا آهن سائين ڇو شيئر ڪيون؟ ابا تون نه ڪر يار. مان پنهنجي پرين پيارن دوستن کي جيڪي اسان سان محبت ڪرن ٿا انهن کي عرض ٿا ڪيون هڪڙو شيئر. پر سائين ڇا ڪيون، ڪي ڪي ماڻهو هوندا آهن نه طبيعت کان مجبور، هنن کي چوندا آهيون ساڙو. هنن کي الائي ڪاٿي سور ٿيندو آهي جو چوندا آهن نه سائين. اهي اهي ماڻهو هوندا آهن جيڪي ٻئي جي ترقي ۾ نه ناخوش، نه پاڻ اڳتي وڌندا آهن نه ٻئي کي وڌڻ ڏيندا آهن. چوندا آهن نه اسان کيڏنداسين نه ٻئي کي کيڏڻ ڏينداسين. الائي ڇو سائين انهن جي چهرن ۾ چنڊرائي هوندي آهي منهن ۾. معذرت سائين، بس جيڪا دل ۾ آئي ڳالهه ٻڌائي سي توهان کي. هاڻي هي آمريڪي ڦاٽڪ مان ٽپندا گاڏي کي ٻاهر ڀڄائيندا، اسٽاپ سائنن تان ٿيندا. اڇا هي به وڃي ٿو. بس سائين پهچي وياسي. بس سائين اسٽاپ سائن. جي پٽ. How much money گاڏي آهي؟ I will tell you بابا، جنهن مهل ان جي پرائس تي پڄنداسي بابا. I will show you, maybe they have a Tesla as well. Last time they did. A monster truck. Monster, no monster, no monster. Baba, جي ٻڌاء بابا. ڇو عبدالله monster truck ورتو؟ ڇو بابا؟ ها؟ عبدالله ته جڏهن monster truck ملندس نه منهنجي ٽيسلا ويندو. ها، ها ٻڌ، ٻڌ، جنهن مهل ٽيسلا جو ٽرڪ ايندو نه، سائبر ٽرڪ، اهو وٺنداسين. ها. صحيح آ؟ ها. اهو اچي نه، اهو وٺنداسين. بس بابا کي انهي جو پيا. اهو سائبر ٽرڪ آهي نه اهو ڀلو اٿو اهو مونسٽر وانگر ٿي لائڪ اسٽار وارز وغيره ۾ جيئن گيمس ۾ هوندو آهي نه توهان جو بابا هونء. ها بابا زيبلا ڇا ٿو ڪري؟ منهنجي ڪينڊي ٿو کائي. نه تنهنجي نه اڙي ماما سڀ وٺي آيس مان منهنجي کٽ يا کان. منهنجي ڪينڊي کي. اها ئي دنيا آهي سائين اها ئي محبت آهي هاڻي ته اها ئي هر شيء آهي اسان جي ته هاڻي ڪمايو هر شيء جي بابا انهن جي لاء ته. توکي اڌ مل آهي. نه ها تون منهنجي ڪينڊي. ڏسو ته سائين هتان جا ٻار وڙهن ٿا جهڙن ٿا پيا. باقي سائين ٽريفڪ گوناگون لڳي پئي آهي هن پاسي ڏي ڏاڍي سائين گاڏي گاڏي سان آهي او اهڙي زيبلا هيء جيڪا ريڊ واري گاڏي آهي نه اهڙي بابا کي پسند آئي آهي اهڙي وٺون ٿا پاڻ جي پر سلور ۾ هوندي جيئن وڃي ٿي نه RAV4 on your right side this one. او او سائين اتي ته هڪڙو مسئلو ٿي ويو اهو اهو ته اسان پنهنجو بٽو جيڪو آهي اهو گهر وساري آياسي لائسنس ڪونهي ڪارڊ پيمنٽ ڪرڻ وارا ڪارڊ گهر ويا بيبي هاڻي ڪاڏي هلون ڪاڏي هلون بابا گهر نه هلون گاڏي به نه ورتي سي تان جي I D card به نه ٺهيا ڪجهه ڪم نه ٿيو هاڻي ڪاڏي هلون نه هاڻي پاڻ گهر هلنداسين ماما کي ٻڌائينداسين ڇا چين پوء؟ ٿيو پوء چوندي اڙي. ته بس پارڪ تي پارڪ تي نه گهر هلون. پارڪ تي. اي منهنجي جان راجو ٻچو منهنجو ڪاڏي هلندو؟ پارڪ تي. يونين پارڪ واري تي ها؟ ها. هلو اوڪي. ته سائين هاڻي ٻچڙن جي فرمائش پوري ڪيو نه. هاء هاء ڪهڙي جهولي تي عبدالله چڙهندو منهنجو ها دلي تي مان باب دلي کيتاسي گهر هل ته مان توسان بس گهر هلون نه معنيٰ ٻلي کي ته گهر ٻلي ته گهر هوندي آ نه ها بس هوڏانهن گهر هلنداسي بس يس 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 نه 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 اهو آلموسٽ يس ها نه ها عبدالله بابا سيپاري تي ڪير ويندو؟ ها عبدالله نه هاڻي گهر هلنداسين پٽ سڌو نو پارڪ پارڪ ڪينسل واو شام اچو گاڏي وٺو وٺي جام يا نه وٺي جام اهو ها ڪنهن جي لاء وٺي جام ته سائين بس وٽو وسري ويو آ وٽو کڻي چئو تڪڙ ۾ اي سي پاري تي ويندا پارڪ وڳڙي چئون پيا ته پارڪ به ڪينسل ٿي ويو ڇو ته ٻچڙا ويندا سي پاري تي سي پاري تي ويندا نئين ٻي گاڏي تي هيء ڏئي ڪري وري ٻي ڪاهي اينداسين ته ٻي وٺي اينداسين. اچو ته جلدي ۾ کڻي اچون. توهان کي ڏيکاريان ٿو ان گاڏي وڏي مزيدار آهي سائين. وڏو ششڪو آهي ان ۾ به. مزو. هلو ته سائين اڄ توهان کي گهمائيندا نئين رستي. هونء نه ته هو ويندو آهي رستو عمومن اسان هائي وي وٺندا آهيون توهان کي ڏيکاري چڪو آهيان پر اڄ توهان کي وري نئون روڊ ڏيکاريان ٿو سائين اسان جي گهر وڃڻ جو رستو. هي سائين تمام لش پش هيڏو جاء آ ڇو ته هيڏي گهوڙن جا رينچز آهن باغات ٻهراڙي باغ بغيچا گلڪاريون سياري جي ڪري وڻ ائين ڪڪڙا ٿي ويا آهن ادا ٻڌو هي وڻ ڪڪڙا پر سائين تمام بيوٽيفل ويو سائين پويان سج جو سج لهڻ جو ٻچڙا سائين اسان را به چيخو نه ڪرن ته ٻار ٻار هوندا آهن سائين کيل ڪود هي گهوڙن جا رينچز سائين پويان تان ڏسو ٿا گهوڙن جا رينچز ٽريڪٽرن جا رينچز ٽريڪٽر مال هتي ملندو آهي ٻڌو باقي هي گهوڙا ٻوڙا پوني ننڍو سائيز هي مال ڍڳا ٽيڪسز وارا گهر گهوڙن جا سائين فارم هائوس. هي سائين پورو آهي ڪروگر ول. اوڀري شهر ننڍڙو معصومڙو. ننڍڙا ننڍڙا دڪان پورا اصل ۾ آهي پراڻو سائين ايٽيز نائنٽيز جو آ نه ته هي نئون ناهي ان جي ڪري دڪان ننڍا ننڍا ڇتيون ننڍيون ننڍيون گاڏيون ننڍيون ننڍيون ٻڌبا ڊالر ٽري اهو به توهان کي سائين گهمائي چڪو آهيان هر شيء هڪ ڊالر ۾. ڏاڍو خوبصورت سائين نظارو. بس سائين مين روڊ کان ٿيندا اسان هاڻي ٻهراڙي جو رستو وٺنداسين اندرون ئي اندرون هلنداسين نه ٺيڪ آ توهان کي مان ڏيکايان هي سائين ائين ڪندا ٽڪ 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 سائين اسان جي ٻچڙن کي بيگي جو شوق آ هاڻي ڇا ڪيون هي بيگا به گهمن ٿا ڊالا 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 هي اچي ويا سي گر ڪچي ۾ سائين منهنجي ٻهراڙي ٻهراڙي ۾ به اهڙا اسڪول اوبري هاء اسڪول سائين ڏسو پائلٽ پوائنٽ سوري انهي کان پوء هي سائين هيڏانهن زمين باغ گهوڙا اخروٽ پستا بادام هي ڏسو پينٽ گيلري اخروٽن جي گيلري سائين ۽ پورو سائين اخروٽ ۽ هي هيڏانهن سائين گهوڙن جا رينچز بس مان سوچيو توهان کي ٿورو نظارو ڪرائيندا هلون توهان کي آمريڪا جي ٻهراڙي ڏيکائيندو هلان گهوڙا ٻوڙا استبل اهي فارم آهن سائين وڏا وڏا گهوڙن جا هي ڏسو تمام بهترين سائين بيوٽ هو ڏسو گهوڙا به بيٺا آهن اهي هي گهوڙا آهن سڀ هيڏي اندر نه استبل آهن گهوڙن جا رينچ آهن هيڏانهن الڳ ٺيڪ آهي هيڏانهن الڳ آهن سائين گهوڙن جا ٽريننگ سينٽر سوئمنگ پول به آهن گهوڙن جا ته سائين هتي بس سائين ٻچڙا پنهنجي بادشاهي ۾ اي گهوڙن جا سائين رينچ هڪ کان هڪ رينچ گهوڙن جا پورا سائين هتي وڏي وڏا ٽريننگ سينٽر سوئمنگ پول آهي اويو سوئمنگ پول اويو چپڙي هيٺان سائين سائين هي انٽري هي هيڏو الڳ فارم هائوس آهي هي زمينا خالي به پيون آهن پر مهنگيون آهن طاقت نه آهي نه ڀيڻي نه آهي ادا باقي هي نظارا گهوڙن جا ٽريننگ سينٽر رينچ هي هيڏو گهوڙا رينچ پورا سائين هي ڏسو هي ٽريننگ سينٽر هو ڇپرا گهوڙن ۾ بيٺا آهن سيئن جي ڪري ڍڪيا پيا هوندا آهن سائين پر نظارو ٻهراڙي جو نظارو تڪڙ ۾ وٺڻ گاڏي وڃون پيا ڪرايان توهان کي باغ بغيچن جا نظارا ٿا دوستو شيئر شيئر شيئر. هڪڙي سائين قرب جي ٽچ ٿي وڃي هڪڙو شيئر ٿي وڃي توهان جي مهرباني ٿيندي باقي اسان جي پويان سائين استبل اهي ڏسو ٿا ڏاڍا فارم هائوس پکي شکي جام آهن مال جام آ اڳي به ڏسان ٿو ڊرائيونگ تي به ڌيان ڪرڻو آ بابا جيستائين شيئر ٿي وڃي ادا هي ڏسو هي زمين سڀ هنن وٽ ايڪڙ آهن ايڪڙ به نه هيڪٽر هيڪٽر اٿن سائين ٻڌو هي ڏسو سائين شيئر هي گهوڙا بيٺا اٿو شيئر ٿي وڃي ته مزو اچي ويندو اهي هي پورا گهوڙن جا رينچز آهن سائين پشتا بادام وارا گهوڙا هيڏانهن الڳ آهن هي به بس سائين هي ٽرن ڪندا هي چرچ جي زمين آهي پراڻو چرچ اٿن انهي کان پوء گهوڙن جي رينچز مان ٿيندا اسان گاڏي کي ڪٽ ڏيندا اڏاريندا ٻهراڙي ڳوٺن مان ٿيندا سنڌي ٻار سائين ڏسو ٻارن کي مان جلي ٿو گهٽ آهيان مان چوندو آهيان اهي ڪري پوء اهي ڪندا پيا آهن پنهنجون من مستيون مشڪريون بچپن جون اهي ئي ته ياديون آهن سائين وڏا ٿي ويا پوء ڪاٿي اهي ڀوڳ ٺڪاوا مشڪريون هلنديون آهن پوء ته تون تون مين مين انا جو مسئلو ٿي ويندو آهي جهيڙو ٿيندو آهي تون ائين تون ائين پر گهوڙن جو رينچ ڏسو سائين ٽريننگ سينٽر ڇا ٿا ڪيو؟ ڪجهه به نه. ڇو؟ اهو سائين گنجڙو ڏسو ٿا اهو ماشاءالله پڙهائي جو ان کي ڏاڍو شوق آ بڪس وغيره جو. مونکي گڊ گريڊ آهن. گڊ گريڊ آهن؟ مونکي به. زيب الله فرسٽ تي آ، يمنا سيڪنڊ تي، عبدالله ٿرڊ تي. زيبلا تي how much آهي؟ مان چيڪنگ ڪندو مين گهر. زيب الله نمبر 1 آ. مان ته چيڪنگ ڪندو مين ڇا. مان ڪهڙو گريڊ ملندس؟ انهي کي مليو اي. يمنا کي به اي. عبدالله کي ڊي. بابا تي ايف. Oh! For failing. تو زيبلا تي به اي ملو. ها. تان ٽنهي جا اي آهن ماشاءالله، ڀلا گريڊ آيا آهن. عبدالله جو به ڀلو آهي. بابا تي ايف ملو فار فيلنگ. نو. ڊيڊي آفيس ڏي نه ويو اٿو. بابا تي ايف ملو. چاٽي ملي، چاٽي عبدالله کي. فار فيلنگ. سائين اهو اسان جو راجو پٽ اٿو، ننڍڙو شهزادو. اها ئي دنيا آهي سائين اسان جي. ڇو بابا کي ايف ملي ڙي؟ بابا کي ايف. ڏسو ته سائين کجگرا. بابا کي ايف فار فيلنگ. سائين هي ڏسو گهمسرو، ڪوئڙو، سيارو، تت ۽ هي جهنگ مان گاڏي اسان ڪڍندا. ڪنسٽرڪشن جو ڪم هلي ٿو هڪ سائيڊ تي، ٻي سائيڊ ون باء ون ڇڏين ٿا، کولين ٿا. پر جهنگ ڏسو سائين، ڪوئڙو، سيء، پارو، تت، سوچو هي هريالي هوندي آ اونهاري ۾ صفا ٻيلي مان ٿيندا. هي ٻيلو آ سائين. گدڙ ڪتا ٻلا جام آهن هتي. اسان سائين هي گاڏي اڏاريندا مٿي پڄنداسي. هتي سگنل لڳل آ، ماڻهو هتي بيٺا هوندا. هي روڊ ڀڳل ٽٽل نئون ٺهي ٿو سڄو. هي اچي وياسي ٻاهر ٻهراڙي ۾. هي ڏسو گاڏيون بيٺيون آهن آلريڊي انتظار. اسان ٽپي وينداسي، پوئتي ڳاڙهو ٿيندو، پوء هن جي لاء وري سائو ٿيندو. هي زمين ئي زمين آ، زمينن مان پويون ٿيندا، سوسائٽين مان ٽپندا، پنهنجي گهر پڄنداسي. رستو ڏسو ٿا ڪيئن کڏا کوٻا آهن. سائين اسان جو راجو پٽ ڇا ٿو ڪري؟ گر گر عبدالله کي گر. زندگاني آ سائين اها ئي. پنهنجي ٻچا پنهنجا آهن نه سائين، انهي ڪري ڀوڳ ٺڪاوا گر. عبدالله ڇا اهو جهاز اڏاريندو يا بابا؟ جهاز. بس ادا گر. پر ايترو خوبصورت نظارو توهان کي ڏيکاريندو هلان. اسان جي عبدالله ڀٽي جو شهر آمريڪا مان سائين سج لهڻ جا منظر هن وقت توهان لائيو ڏسي ٿا سگهو. هي وڻڪاري سائي هوندي آ، سياري جي ڪري پن بن ڇڻي آهن، پر نظارو چيڪ ڪيو. اڙي يار ڊرون تي اهي شاٽ ڀريو آهي نه. هي سائين ٻاهران ٿيندا پهچي وياسي پنهنجي سوسائٽي، پنهنجي گهر ۾ سائين. بس هن روڊ جي پريون هڪڙو شيئر ڪري ڇڏيجو، شيئر ٿيندو ته مزو ايندو. ڪنجوسي نه پيارا، ڪنجوسي نه کپي ري. بس سائين پهچي وياسي پنهنجي سوسائٽي ۾. سوسائٽي هيڏانهن چوڪيدار، ڀتيون گهٽيون، هر شيء وڻڪاريون، هي گل ڇٻرا، هي جاگنگ ٽريڪ. تڪڙ ۾ چاٻي کڻي تڪڙ ۾ اسان پهچون ٿا. ڪاڏي نه وڃو، ڪو لمبو ٽوئر نه، هاڻي حال احوال نه ڪنداسين، هاڻي ڊائريڪٽ توهان کي وٺي هلنداسين شوروم تي. بس پهچي وياسين ۽ جيستائين توهان شيئر ڪري وٺو ادا، شيئر شيئر شيئر. سائين بس گهر پهچي وياسين، گهر پهچڻ کان پوء ادا ڏسو ٻاهر سستي ٿي وئي آ سائين، دل ئي نٿي چئي هاڻي وڃڻ. گاڏي جو پروگرام اڄ جو پوسٽ پون آ، انشاء الله جلد ويندم وٺڻ ته سائين توهان کي ڏيکارينداسين. جٿي هجو خوش هجو، دعائن ۾ ياد. جلد از جلد گاڏي مٽائي توهان کي ڏيکارينداسين ادا جلدي. پنهنجو پرين پيارن جو خيال رکجو. الله حافظ.